بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. أوغويتانان أملاخنان وهابي كل سنات نخلو نفس اتمقب أتا زيتر أيمانيت إدكام برمو نزم آد بارخ برخت كان سقا خان ملعيو كاو نزم القبو مدهانيت مأنتك خون أو سلوس قدوس مدهانيت سقان نفسن خون باركو آمين. ቅዱስ እግዚአብሔር ጳውሎስ ንዓበል በረኸትና ያቡና ቢሞን ቀበል ከፈልባ ያዕርፉ كما يوعلكم زمدقاي እግዚአብሔር ንጻዕርኹም ይባርኽ እግዚአብሔር ይመስገን አቦና ገለን ህይወትና ተጠቀም ቃል ንገሩና منكسنا ناي كرسنا امنه صنعاتيو ናብ ናይ ዘለዓለም ድሕነት ዝወስድ መንገዲ እዩ ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትነብር ብሙሉእ ኃይልኻ ድማ ተፍቅሮ ካብ ኩሉ ትርሕቕ ምስ ጎይታ ኩልኻ ትነብር ስለዚ መነኮስ ኣብ ህዱእ ቦታ ኣብ ጎቦታትን ምድረ በዳን በዓትን ዝነብር መነኮስ ዝበሃል ንእግዚአብሔር ኣብ ግዜ ብልዑ ወይ ጾሙ أم مدقاسو وي مدهنسو أب سقطو وي مزرابو أب دخامو والامو ناب عوتو نأغزي آبيهر سلزا فكري زمدقاي هيوتنا يتسقاهم نقورنا أبونا وقزي يبولو لبي تسقا يبولون لكا كام سقام انتخبال كسرح زلوي نفسنا دما سمنا يقويتانا يسوس كريستوس مسوى عن تقريفا بسيطانا وحسابات التحاز سقاتنا من كسنا خنتايو سقات تحتنا زعابي سقايو تعبيت زعابي حاتياتيو سلازي دما نقد بمولو كاب سمياتنا مدر وديقوم بتحتنا دما ودسب كام مدري ناف سميات العليبل سلازي تحتنا زعابي تصقايو كمير غيرنا خي تحتنا نلبس كل غزي حاتياتنيا مخان كام حسابيو اقدم املاخ دما غلسناي كم زي غبر كام مخان كل غزي سق مبالن لتحتي مطماتنيو كتحس دما يبلكان حماق نغر دما تزارب يبلكان كباخان زعب دما كتكراخر يبلكان كل غزي دما نعين حاتياتنيا يقرب للي بل شو دما تحتنا خور دكايو كاب كل حاتيات دما حلو كان كدحنا كانيو مصحف قدوس دما مصحف مثالي كم زيبل قدم مسبار تعبيت قدم مودع دما منفس تعبيت يسعر أبونا نمودا تقلبولنا حما حسابات لك كم فتلتاتيو زيتان دما كم جمد بكساد يفتلوم نفس دما بتسفى مقراصن بوداسي كنتون يواقع قنتا امنت سبنت برادئتن بحيل املاخن تقوت فلاسي نقل هوتو بنصفنا نخلفو انت خبرالو
كل ما قرأ الزمن هوتك مسقويتا يسوس كريستوس بزي مثل كاين تدعي حليف كايو هوتك زبلس أنزت عامن كوينو خطره إخا وترسوم متز وعدما نفس خان هوتك أنك تعقبن كتسقبنيا بخمز دما ناي نصحنا هوت تركب ኣብ ክፍሉ ምስኣተወ ፈላሲ እንታይ ክገብር ኣለዎ? ሓጢያቱ ክዝክር ኣለዎ ስለ ሓጢያቱ ድማ ክነብዕን ከስቀርቅርን ኣለዎ ካብ ኩሉ ዝተፈላለየ ሓሳባት ነፍሱ ክገታ ኣለዎ ከምኡን መጽሓፍ ቅዱስን ዳዊትን ከዘውትር ኣለዎ ኣቦና ከመይ ገይሩ ፈላሲ ኣብ ክፍሉ እንከሎ እንድልያቱ ይስዕር ኩሉ ስጋዊ ስምዒታትካ ክትነጽግ ኣለካ ነፍስኻ ከተፈቅር የብልካን ንሰባት ከተሐጉስ ድማ ይትጽዓር ኣስተውዕል ዝወደይ دحنات بزح صعرن صبان يا تحتت نفسها نسخها يتقدفا موت كي تمصالك فلاسي سلسته طبيعات አለው بغزي حزن يكون حغوسو اب كفلو خصنا አለው بغزي مغساص يكون متبع كمنفساو ممهر كرحق يبلون ጭቆና እንተረኸበ ረህዋ አፍቅር خصنا አለው أملاخ يدقفكم زمدقي نعابو شي ودي دليك اللغو ربنا انكابو شي ودي قربا كفل رئيخا أو تقمت إذا دليت كان تخوينو حدراخا من باب مصحف قدوس من باب داويتن أي تقارص أستوعل سألأسن نادم مخصاب أكاي برهاس كابلا بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين أو جبار سنات مفكر سبق زي أبهر نزمهرنا بوتاتنا فلسطي نملقات فقرخا نخبصحو صقخا بزحلو أب حقنا أرثوذكساويت أمنت كساب مودعتا استنفاس نخصنعو دقفهم نعين باريخا بشوي اكزابير آب مفكر سب اتحادة فكر ودون دحنتنا مسواتك خون زلاخي مخانكا نغفلت دقفني ጎይታዬን አምላኬን መድኃኒዬን ኢየሱስ ክርስቶስ ንኽፈልጠካ ስለዝፈቀድካለይ አመስግነካ ኣለኹ እዚ መጽሓፍ ነቢ ኤርምያስ እዩ አምላኸይ አቡ ዘሎ ክቡር ቃላትካ ንኽርዳእ ኣእሙረይ ክፈት ምስጢር ትእዛዛትካ ንኽፈልጥ ድማ ዓይነይ ኣብርህ ቡሾይ أو فقر كريستوس نبي إرمياس نسخانا عاي كتقلس اللي أي بكاني أبز مصحفناتي زدلا خي حتت أنا دماغ من لسلكاي سلمن تا يوم اتزرئي نبي إلى مخا مغنياتو بزح يستنتن يرئن سلزنوركو سلمن تايو እግዚአብሔር ኦም ለውዝ ዘርአየካ ለውዚ በቋንቋ ዕብራይስጥ ኮይኑ ትርጉሙ ድማ ንቕሓት ማለት እዩ እዚ ድማ ነቃላቱ ትጉህ ከም ዝኾነ ክገልጽ ስለዝደለየ እዩ እታ ክትከዖ ዝቐረበት እትፈልሕ ድስት ዘርአየካ እግዚአብሔር ጥፋት ካብ ሰሜን ናውቶም ኣብዛ ሃገር ዝነብሩ ኣቢሉ ክግንፍል እዩ ክብር ስለዝደለየ እዩ እታ ኦም በለስከ እንታይ ማለት እዩ እቶም ትእዛዝ እግዚአብሔር ዝሕልውን ዝፍጽሙን ልክዕ ከምታ ጽብቕቲ ኦም በለስ መቐረታ ጣዕማ ክግለጽ ዘይካል እዮም
እቶም ትእዛዛቱን ፈቃዱን ዝቃወሙ ግና ልክዕ ከምታ ፍረዘ ብላኦም በለስ ነቂፃ ናብ ሓዊ እትድርበ እዮም ብዙሕ ኣድኪመካ ኣብ ገድለይ ረድኤት ንኽረክብ ንእግዚአብሔር ለምነለይ እግዚአብሔር ምሳኻ ይኹን ይባርኽካን ንስኻ ኣስተንቲንካን ሓቲትካን ድምፂ እግዚአብሔር ድማ ሰማዕካ ብሾይ መኒኻ ኣታና እግዚአብሔር ሰብ ብሾይ ክፈተኒ መኒኻ ንስኻ ካብ ምቅድር ብሸይከ እንታይ ደሊኻ እንታይ ዝበለ ትሕትና እዩ ከመይሉ ክንዳኻ ዝኣክል መንእሰይ ክሳብ ክንድዚ ዝኣክል ግዜ ሰብ ከይረኣየ ነፍሱ ይሓዙ ሓጢኣተኛ ድማ ትብል ኖ ንስኻ ጻድቕ ሰብ ኢኻ ኣነ ድማ ቤትካ ክሪኦ ይደሊ ኣለኹ ክፈተኒ እንታይ ትደሊ ኣለኻ ኻባይ ንዓኻ ክስህበካ ዝኽእል ወላ ሓንቲ የብለይ ንስኻ ኩሉ ለካ ክፈተኒ እሞ ከኣቱ መን ምዃነይ ክነግረካ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ሰይጣን ካባይ ኣርሕቕ ኦ ጎይታ ይርድኣኒ እንታይ ዳ ስቕ ኢልካ ኣነስ ወላ ነገፀይ ክትሪኦውን ኣይበቃኒ ብፍሉይ ትሕትናኻ ስዒርካኒ ብሾይ ኣነ ገድፈካኒ ክሳብ መወዳእታ ድማ ክፃረረካ ናይ ግድን ገፀይ ክትሪኦ ኢኻ ኣነ ድማ ክሪአካ وبشي ودي دا عندي خدة سو نصلي حوخ ما بكبيد فتنالو سيطانو بزح تصاررو له بشي بزح نافق يد وبطعم نافقنايو بغا انا بشي كوينه من الند እግዚአብሔር አይገድፈኒው ምክንያቱ ያዚ ዘፍቅሮ መንገደይ ከተብረሃል ላይ ስእልና ይጎይታና ኢየሱስ ክርስቶስ ኮስ ዳፍ ቅድለ ያደ ንሱስ አዚ ዘፍቅረካ ጎይታዬ ንስኻ ድማ በቃላትካ ከም ዝበልካዮ ኣብ እዋን ጽባ ጸዋዓንሞ ከናግፈካየ ንስኻ ድማ ከተመስግነኒ ኣይትፈለዮ ጎይታዬ ሃይበል ንጸሊ ስማዕ ብሸይ ወደይ ብሕትውና ገዳም ሓያል ተጋድሎ እዩ ኩሉ ሰዓብ ጸሎትን ምስትንታንን መንባር ይሓትት ምስትንታን ድማ ጸጋ እግዚአብሔር ኣብቲ ፈላሚ መንፈሳዊ ህይወት ንሓደ ወዲ ሰብ ምስ ሓደ ርእይ ዝጅምር ሽዑ ጥቕስታት መጽሓፍ ቅዱስ እናደጋገመ ብድጋፍ መንፈስ ቅዱስ በቲ ቃል የስተንትን ሽዑ ኣእምርኡ ብጸሎት እምበር ብኻልእ ኣይሕጐስን ኣስተውዕል ሓቀኛ ጸሎት ማለት ሓደ ወዲ ሰብ ሓሳቡን ኣካልእ ከይተሰርቀ ምስ እግዚአብሔር ምዝርራብ እዩ ንእግዚአብሔር ድማ ብኩሉ ሓሳባቱን ስምዒቱን ምጥማት እዩ ሓደ ወዲ ሰብ ናብ ከምዚ ደረጃ ንኽበጽሕ ከዓ ካብ ዓለምን ካብ ውሽጢ ዓለምን ዘሎ ኩሉ ነገራት ክመውት ኣለዎ ኣብ ኣእምሩ ድማ ቅድሚ እግዚአብሔር ቆይሙ ይዛረብ ከም ዘሎ ይሕሰብ ኣስተውዕል ጸሎት ምዝውታር ንስምዒታትካ ብምልኡ ህላውነት እግዚአብሔር ይርኤካ ከም ዘሎ እዩ ዝገብረካ ንኹሉ ትገብሮ ይርኤካ ንኹሉ ትብሎውን ይሰምዓካ ውግእ ከቢድ እዩ ኣነ ክኣጽሮ ይመስለንን ውግእ ክበዝሕ እንከሎ ልቢ ድማ ዝያዳ እዩ ዝነጽህ ልክዕ ከም ወርቂ ኣብ ሓዊ መመሊስካ ምስተእትዎ ዝያዳ ዝጸርን ዘብለጭልጭን እዩ ወርቃዊ ልቢ ግን ናይ ቅዱሳን ጥራይ ተጋደል ዝወደይ ከምኦም ክትከውን ኢኻ ንስኻ እኮ ብርሃን ዝተመልአካ ኣቦ ናይ ዝገዳም ኢኻ ኣብ ገጽካ ድማ ደስ ዘብል ዓብዪ ድሌት ኣለካ ካልእ እንታይ ኣሎ ካብ ድኽመተይ እትደልዮ ብጸሎትኩም ክትድግፉኒ ይደሊ ኣለኹ ረድኤት ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነትን ጸሎትን ናይ ቅዱሳን ምሳኻ ይኹን ዝወደይ ክኸይድ በል ምሳይ ቁርብ ዘይትጸንሑ ካባኹም ምእንቲ ክጸግብ ኢየሱስ ክርስቶስ ምስጋና ይኹን ንሱ ምሳኻ ኣሎ ንሱ ከዓ ኩሉ ትዘጽግብ ኣለዎ ቢሙዋ እንታይ ኣለዎ
ዲማ መግዱርን ሓጢያተኛን ዘይረብሕን ሰብዩ በልአነ ክኸይድ ሕጅስ አቦና ሎሚ ብምጻእኩም ብዙሕ በረኸት የረኺበ ሓወይ ጳውሎስ ከመይ ኣሎ እግዚአብሔር ናብ ሰናይን ቅንዑን መገዲ ምራሕ ሰላም አምላኽ ምሳኻ ይኹን ዝወደይ أملاخي ندحنتي تقالات أف أتم نتفقاتي زعلمون دحريت يملسون يحفرون أتم كلهم زدليوخا يتحقسوا مدحان كادما يتحقسوا أتم كلهم زدليوخا بأخا يتحقسوا أتم ጸሎት ምዝብታር ነስምዒታትካ ብምልኡ ህላውነት እግዚአብሔር ይርኤካ ከም ዘሎ ይዝገብረካ ንኹሉ ትገብሮ ይርኤካ ንኹሉ ትብለውን ይሰምዓካ ثم كلهم ዝደሊኻ ደስ ይበሎም ብምድሓንካ ድማ ይተሓጎሱ እግዚአብሔር ዓብዩ ኣነ ግን ድኻን መደንገጽኒ ኦ ኣምላኸይ ንረድኤተይ ንዓ ንስኻኻት እንኮ መድሓኒ ኦ ኣምላኸይ ኣይትደርብየኒ ኣሜን ኣብ ቅድሚቶም ዝፈተውዎምን ዘገልገልዎምን ዝሰዓብዎምን ዝለመንዎምን ዝሰገዱሎምን ፀሓይን ወርሕን ኩሎም ከዋኽብቲ ሰማይ ክስጣሕ እዩ ኣብ ምድሪ ተደርቢዩ ድኹዕ ክኸውን እምበር ዝእክቦ ወይ ዝቐብሮ የብሉን ኩሎም እቶም ካብዚ ክፉእ ወለዶ እዚ ዝተረፉ ኣብታ ኣነ ዘሳገክዎም ስፍራ ዘለው ብህይወት ካብ ምንባር ሙማት ክሓሪኦም ኣነ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ተዛሪበ ኣለኹ እግዚአብሔር ንህዝቡ ከምዝ ክብሎም ነገረኒ ዝወደቀ ሰብዶ ኣይትንስንዩ መገዲ ዝተጋገየ ሰብደኸ ኣይምለስንዩ ኣብ ኢየሩሳሌም እትነብሩ ህዝበይ ዳ ስለምንታይ ናሐዋሩ ጠለምኩምኒ ቁኑዕ ኣለኻ እንታ ነቢ ኤርምያስ ሰብሲ ካብ ቁኑዕ መንገዲ ክጠፍእ እንከሎ ብዝተኻእሎ ሓይሉ ናብቲ ቁኑዕ መንገዲ ክምለስ ይዝፅዕር ከመይ ገይሮም ግን ህዝቢ ኣምላኽ ጠፊኦም ናብ ኣምላኽ ክምለሱ ዘይከኣሉ سمع بوشي علوت مقطعة موتيو موداق دما مقطعة تشقوانايو مغنياتو نفس وكفهم ابتزو ودق امن علو اتوم اتامن زو ودق امجن يسبر يوم إذا خا اتندقت زنعو امني نسخا رئيس مازن كونه نس دما يسوع كريستوس يو اتانن كلاتنا نبياتن كنريون برهان دحنو تخن عزبن استمننا ييو ناي نغستات نوس ناي امالخت املاخ يا أملاخنا مسغانا نعخ يخون غويتاي እግዚአብሔር እቲ ኣብ ቅዱሳን ቦታታት ዝነብር ሰብ ኃጢአት ኣይፍጽምን ማለት ከም ዘይኮነ ክእውጅ ደለየ ምክንያቱ
ኣብ ልቢ ብልሽውና እንተሎ ከምኡውን ናይ ሓጢኣት ምፍጻም ግዜ ምዝነውዕ ናብ እግዚአብሔር ምምላስ ምንሳሕን ዕድልካ እንዳኸበደ እዩ ዝመጽእ እዚ ወለዶ ድማ ናይ ግድን ድምፂ እግዚአብሔር ክሰምዕ ነበሮ ግን ኣእዛኖም ዓጸው ክርስቶስ በኣይገሩ ተዛረቦም ኣነ ኸኣ ብዓውታ ጸዋዕክዎም ንኽንስሑን ናብ እግዚአብሔር ክምለሱ ነገርክዎም ግን ህዝቢ ኣብ ሓጢኣትን ከሎ ንኽሰምዓካ ዝከቢድ እዩ እግዚአብሔር ይቅር ይበለልና ወትሩ ጸልየለይ ኣብ መንበረ ጸባኦቱን ዘክረኒ ምኽንያቱ ኣዝየ ድኹሜ እግዚአብሔር ይባርክካ ብሸይ ንኹሉ እቶም ብወኻ ርዲት ይሃብካ ጎይታዬን አምላኬን ኢየሱስ ክርስቶስ ነፍሴን ስጋዬን መስዋዕት ኣብ ታሕቲ እግርኻ ቅርበልካ ኣለኹ ተቀበልና ጎይታ ሰላምካ ብኡ ንኽነብር ሃበኒ ሃበርታዓኒ ጎይታዬ ኣበርታዓኒ ودخان خون أبقعني حرية بشوي سلام نعخايخون تقالوا لخان دخام كان تعذيبويه نهو أنا دملا مسخاك خبر سايبكني كتمصني بقعت يبلين كتبصحني توكلت يا بخايو حيلي هبني عبيت فقرخا قريمني كم قالكا مرحني فليخا غزي مريسكا متيخا نبزل خو مركوس دغفكن كاني ملكا زدل خو انا مو نصاخويني يدنا إذا عند أكسب حج زي دكسكي نعخاص بزودي سرحنا عذاقات فلتي عندي غدا حساب كن عطو نبرت كنا تعطاتو مدون قايسة حدش يكونن أي فالون كالي نقرد هذا الشاقلة كله صبا الله خازودي حاو خابشي عندي بتعم نافقيو جسكندي عمتات كوينو هاي يبلنا دمسي سمعنا بشو إذا أنت تزبلت حيوتي يومريتو نسخدم ما أتصبيك تفلتيخي وفلت زودي جن لب ولاديت كوينني እግዚአብሔር ልብኽ የቕስን ሕጂ ግን ደቅሲ ከም ፈቃድ እግዚአብሔር ጽባሕና ወብቕሺ ከድና ከመይ ጌርና ደሃይ ቡሸይ ከም እንረክብ ክሕብርና እዮም ወድ አዝወደይ ከም ጌርካን ልብ ያቕስነኒ እግዚአብሔር ይባረካ አንቱማ ባይሳ ኣብ ዓድና በጽሕኩም ክተብቅዑስ ነብኹም ሄኖክ ሰላም ክትብሉ እኮ ይትመጹ ጽቡቕ ኣለኹም ኣቦና ግን እመኑኒ ኩሉ ግዜ ክመጽእ በረኸትኩምን በረኸት ቤተክርስቲያንን ክቕበል ብልሞ እንተ ግዜ ግን ብፍጹም ኣያኽለንን ኣቦና ቢሞዋ ኸኣ ፈላስፍ ፍርያት ኢዱ ሸይጡ ናብ ክፍሉ በቐጣ ክምለስ ኣለዎ እዮም ዝብሉ ከመይ ኣሎ ኣቦና ቢሞዋ ኸ እግዚአብሔር ይመስገን ንቤተክርስቲያን ከኣ እዘን ገንዘብ ሰዲዶም ኣለዉ ንዓኹም ድማ ሰላም ይብልኹም እዚ ግን ብዙሕ ይባ ንቤተክርስቲያን ብዙሕ ኣይኮነን ኣብ ገዳም ኣስቀጢስ ዘለዉ ፈለስቲ ለዋሃት እዮም يفتي أبونا እግዚአብሔር ፍታህ ዝወደይ ኣብ ደገ ረኽብኹም ዘለዩ ሰብ ኣለዉ ሕራይ እትዎ ሕራይ ኣቦና ማ ኣነ ክገድፈኩም ኮፍ በሉ ዳ አንስኹም ሲ ጋሻ ይኮንኩምን ይፍትቦና እግዚአብሔር ይፍታህ ይፍትቦና ኮፍ በሉ ዝወደይ ከመይ ዝበለ በረኸት ኣሉ ንዓና በረኸት እንበር ኣቦና ምን ምዃኖም እዚኦም ፈሊጥካዮም ኣለኻ ዶ መነዮም ኣቦና እዚአን ኣዲኡኑ ብሸየን እዚ ድማ ዓብይ ሓዊ እዩ
ኣቦና ብሸይ እታ ጸሮቶ ማሕፀን ብሓቂ ብጽድያ ትፈልጦ ዲኻ ዝወደይ ከመይ ገይሩ ዘይፈልጦ ኣባ ይስሐቅን ኣባ ብሸይን ካብ ተምሃሮ ናይ ኣቦና ቢምዋዮም ብሸይ ወደይ ከመይ ኣሎ ኣቦና ኣቦና ብሸይ ብጣዕሚ ጽቡቕ ኣለዉ ምስጋና ንዓኻ ይኹን ኣምላኸይ ንልበይ ዝቕሰልካ ሰላም ኣቦና ሰላም ንዓኻ ይኹን ዝወደይ እዛ ንቕስቲ ጉንዲ ትሪኣ ደለኻ ተኺልካ ክሳብ ጨንፈር ኣውፂኣ ትልምልም ልግዜ ብዘይ ምቁራጽ ማያስትያ ኣበይ ከተኽላ ኣቦና ኣብዚኣ ዮሃንስ ዝርከቦ ካብዛ ንቕስቲ ጉንዲ ርሑቕ እዩ ግን እግዚአብሔር ባዕሉ ሓይሊ ክበካ እዩ ንዓይሲ ካብቲ ናይ ስስዕን ኣንነትን ዘለኹዎ ህይወት ንጉልበተይ ተጠቒመ ዝዓየሉ ዕድል የረኺበ እሞ ኣነስ በዚ ዕዮ እዚ ብጣዕሚ ሕጉስ እየ እግዚአብሔር ይባርኽካ እግዚአብሔር ምሳኻ ይኹን ዝወደይ وأنا زماي بتاعم عميق زلو قمت كأي باللين كمية داهم اللي كخيد مرقمت كمتز تمسكن كاغويتاي تمسكن كاغويتاي تمسكن يسوع كريستوس أملاقي أبونا مهاروني تمرتكم لنفسي هدأت لبيد ما حوس يزمل እግዚአብሔር ይባርኽካ ዝወደይ ኣስተውዕሉ ሸይ ወደይ ህንጻ መጀመርታ ላዕሊ ድሓር ድማ ታሕተዋይ ክህነጽ ኣይከኣልንዩ መጀመርታ መሰረት ድሓር ድማ ላዕሊ ይዝህነጽ ንዓይ ዮሐንስ ወደይ ኣባ ቡሸይ ዮሐንስ ተማሃራን ያተዩ ሰላም ኣቦና ኮፈሉ ዞም ደቀይ ኮፈል ዮሐንስ መጽሐፍ ቅዱስ ከምዚ ይዝብል بفقرن نحرحركم አገልግሉ መሰረት ኩሉ ቁኑዕ ተግባር ፍቅሪ እዩ ኩሉ ነገር በፍቅሪ ክጅምር አሎ ትእዛዛት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ውን አፍቅር ዝተመርኮሰ እዩ አምንታይ አፍቅሪ እግዚአብሔር ይባርክኩም ዘምደቀይ ካልእይትን አገዳሲትን ከአ መንፈሳውያን አቦታት ሰሪሕካ መብላዕ ካብ ስርዓታት መንኩስና ቆሙ እትሰርሖ እቶት ንምርካብ ጥራይ ዘይኮነስ ነፍስኻ ውን ካብ ሰይጣናዊ ሓሳባት ንምግታ እዩ ምኽንያቱ ካብ ክፍልኻ ክትወጽእ ብዙሕ ዕድል ኣይትረክብን ኢኻ ኦ እግዚአብሔር ናኣሕዋተይ ፈለስቲ ነቶም ዘፍቅሩኻን ትእዛዛት ካን ዝሕሉ ዘክሮም ናኣቦና ቢሟ ስለትጓስነቱ ንዓና ዘክሮ ንሓወይ ዮሐንስ ዘክሮ ኣባሕቱን ኣበርታዓዮ ጎይታዬ ኢየሱስ ክርስቶስ ሰላም ንዓኻ ቢሾይ ኣታና እግዚአብሔር ብሩኽ ሰብ ሰላም ንዓኻ መን ኢኻ ንስኻ እንታ ጎይታይ ዓብይ ንጉስ ምዃንካ ይረአየኒ ኣሎ ኣነ ሓውኻ ንጉስ ቆስጠንጢኖስ እየ ንስኻ ኢኻ ዝዓበኻ ቢሾይ ምክንያቱ ነቲ ቅዱስ ጸጋ ምንኩስና ስለ ዝበቕዓኻ ኣነ ካብ ሰማይ መጽየ ዘለኹ ክብርን ዕብየትን ፈለስቲ ኣብ ቅድሚ ክርስቶስ ንኽነግረካ እየ ንስኻ እንዲኻ ኣምልኾ ጣዖት ዘወገድካ ንክርስትና ዘስፋሕፋሕካ ስለ እምነቱን ዝቆምካ ካብ መስቀል ክርስቶስ ዘለዓልካ ብዙሕ ቤተ ክርስቲያን ውን ዝሃነጽካ እግዚአብሔር ክብሪ ኣይሃበካ ብዙሕ እምበር ሂብኒ ግን ከም ናይ መነኮሳትን ክብርን ደረጃን ኣይኮነን ኣነ ትንፋሶም ከም ንስሪ ክትበርር እየ ዝርእያ ንላዕሊ ኸኣ ብሓይልን ብብርታዕን ትድይብ
ኣጋንንት ድማ ፍጹም ክቐርብዎም ኣይክእሉን ማዕጾ ሰማያት ተኸፊቱሎም ኣትዮም ኣብ ቅድሚ መንበር ጎይታ ክቆሙ ከለዉ እውን ይርኢ ሰላም ንዓኻ ኦ መፍቀሪ ክርስቶስ ኣባ ዮሐንስ እንኳዕ ደሓን መጻእኩም ብስም ኣምላኽ ነመይና ዲኻ ዘለኻ ምስ መን ደኣ ክትዛረብ ጸኒሕካ ሰሚዕካን ዲኻ ኣቦና ሰሚዕካወ ስማዕ ኣባ ዮሐንስ ኣነ ኣይግባአንን እዩ ግን እግዚአብሔር ንንጉስ ቆስጠንጢኖስ ክብርን ዕብየትን ፈለስቲ ኣብ ሰማይ ንኽነግረኒ ልኢኹለይ እዚ ኸኣ ብዙሕ ምእንቲ ክጋደልን ክደክምን እዩ ንጉስ ቆስጠንጢኖስ እኮ ናይ ክርስትና ምስፍሕፋሕ ምኽንያት ዝነበረ እዩ ወዲ ተዓባይ ቅድስቲ ንግስቲ ኢለኒ ብርግጽ ከኣ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓቢ ክብሪ ኣለዎ እግዚአብሔር ይባርኽኩም ዞም ደቀይ እንሆ ፈላም ፍረ ናይታ ገረብ እዩ ባርኾ ቦና ኮፈል ዝወደይ ብልዑ ዞም ደቀይ እዚ ፍረ ትእዛዝ ናይ ዮሐንስ እዩ ኣቦና ዮሐንስ ጸጋ እግዚአብሔር ዝመልኦ እንተዘይከውንሲ ዝተኣምር እዚ ብኢዱ ኣይምተፈጸመን እቲ ንቑጽ ጉንዲ ፍረ ኸውፅእ እንሆ ዛገረብ ትእዛዝ እዚኣ ጨንፈራው ጽያን እዚ ገዳም ዝመልአት ምልክት እቶም ኣብ ዓለም ገዲፎም ናብ ዝቦታ ዝመጹ ነፍሳት ክትከውን ያ እዘን ነፍሳት ከኣ መዘከርታ ንዓኻ ቅድሚ ኣምላኽ ክኾና እየን ኣምላኽ ይባርኽካ ኣምላኽ ይደግፍኩም ዞም ደቀይ ኦ ኣምላኸይ ንባርያኻ ኤፍሬም ሶርያዊ ሙሉእ ሰላምን ጽኑዕ ልብን እምነትን ሃቦ ኦ ኣምላኽ ኣብ እዋን ፈተና ኣበርትዓኒ ህድኣትን ሰላምን ሃበኒ ንዓይ ንኃጢአተኛ ይቕረበለለይ ኤፍሬም ጽባሕና ገዳም ሸሂድ ኪድ ኣው ድማ ኣዝዩ ዓይቢ መንፈሳዊ ሰብ ቅድሚ ሕጂ እግዚአብሔር ዝተረኣየሉ ኪድ ምስ ቡሸይ ፍቁር ክርስቶስ ተቐመጥ ካብ ሕብረቱ ድማ ክትመሃር ኢኻ እሺ ጎይታይ ከም ፍቓድካ ይኹን ኦ ለዋህ መድሓነይ ኣባ ኤፍሬም ሶርያዊ ፍቁር ጋሻኻ ይመጽእ ኣሎ ኣነ ኸኣ ቋንቋ ኣይፈልጦን ኦ ጎይታይ ንኽረዳድኦ ቋንቋ ግለጸለይ ብምምጽኡ ክሕጐስ ካብ ፍልጠቱ እውን ክመሃር በረኸቱ ኸኣ ክቕበል አሜን خير ما قبله ናብ ከምዚ ዝበለ ቅዱስ ሰብ እንጨይቲ ሒዘ ኸኣቱ ጽቡቕ ኣይኮነን እሞ ኣብዚ ደገ ክገድፋ እንኳዕ ብሰላም መጻእካ ኤፍሬም ሓወይ እግዚአብሔር ቅድሚ ንብረቱ ምእካብሲ ከም ዝርኤካን በዚ ጥዑም ቃላትካ ከም ዝሕጐስን ርግጸኛ እየ ነይረ እግዚአብሔር ነዊሕ ዕድመ ይሃብካ እንታ ኤፍሬም ሓወይ እቶበል ቤት ኃጢአተኛ ብሸይ ሓውኻ ክትባረኽ ኤፍሬም መን እዩ ናይቲ ክርስቶስ ተገልጸሉ ቤት ዝባረኽ እተዋቦና ሰሙን ሙሉእ እምበር ልክዕ ከም ደቓይቕ ሓሊፉ ብድሌተይ እንተዝኸውን ዕድመይ ኩሉ ምሳኻ ክነብር ኣይምጸላኹን ግና ብዙሓት ፈለስቲ ደገፈይ ዝጽበዩ ኣለዉ ነዚ ሓላፍነት ክጸውር ኣምላኽ ይደግፈኒ ኣነ ብታሪኽካን ብቓላትካን ብጣዕሚ እየ ተሓጒሰ ኤፍሬም ሓወይ ካብቲ ንዓይ ዘይግባኣኒ ምብጻሕካ ኸኣ ብዙሕ በረኸት እየ ተቐቢለ ንስኻ ንዓይ ክትባርኸኒ ይደሊ ኣለኹ ብታሪኽ ናይ ኩሎም ግብፃውያን ኣቦታትን ብጸጋታቶም ብጣዕሚ ሕጉስ እየ ካብቲ ዓሚቕ ፍልጠትካ ድማ ብዙሕ ተማሂረ እግዚአብሔር ምሳኻ እዩ ኤፍሬም ሓወይ ምስ ኩላትና ይኹን ብሸይ ሓወይ ንዕና ይክፋንወኩም እየ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ
بترخم ጨንፈር አውጽያ አባ ኤፍሬም በረኻትኩም እዩ አባ ብሻይ እዚኣኦም መዘከርታ ናይ መብጽሕካ ክሳብ ሁሉ ወለዶ ክትከውና سلام أبا بشاي سلام نعخا يخون برغتنا يا أبونا إفريم كقبل فقدو لاي أبونا إفريم عدم تمريسهم كيدوم يعني بين كيدوم كركبهم برغتهم كقبل تركبوا هاي تخليني خاز حوي بعمد دمنا تسعيني يخيدو برغتهم كقبل عدل يا بالليل مالدي بزغنه أبونا بيمو حميم مالو أبا يوحنس كأكري يخاد لي مالو إلى مخم እግዚአብሔር ይባርክኩም ወታደራትና ንጉስ ኢየሱስ ክርስቶስ ምስጋና ይሁን እግዚአብሔር ይባርክካ ዝወደይ እግዚአብሔር ይባርክካ ነዛ ሐላፊት ዓለም ስደፍኩዋ አፍታው ግንደ ዝተኸልከላ ሰራውር ሰሊዳ ጨንፈር ዝወፅአ ገረብ ትእዛዝ ተባህለት ስፍራ ንበይ نبرز ودي نسخاء فقر بشوي لازم أسوس يوحنس حدراخا حرا يا بونا يوحنس نعيب تتصاويرني 12 عامات حمامين زين تصاويري كويت وربنا يوحنس ملأخ برسبا يكون أنا حدثني سبي أبونا نزعبي فقركم وين زبك عيكم እግዚአብሔር ጸሎትኩም ይባርክኩም እንካ ንስኻውን ፍቅረይ ብሾይ ንስኻኩ برهان صحي أب سمايخا حدش كوخب نايز قدان مايخا قد مخادا يزون دكي حدا قداس نقر كنقروكو أنا غفلي منبري بإيدي إيهاني سيح كابد خاميزت انت زي كوينخ اي بلعكم لك كانت تأزاز وانجيل زولو بالهاز قاز كانجيرا خبلا بتسقى እግዚአብሔር ህይወቴ ክሳብ ሰዓት እዚኣ ዘጣዕሰኒ ነገር ይገበርኩ أنا بقيتاي دحني يسوع كريستوس خير قريبة حلهم እግዚአብሔር حلهم بتسقى قالوا ينسكم يدكفكم مساهم يغون أملاخي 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 سوعني مغنياتو تأساسك حلي هاليلويا هاليلويا
ፍቁርካ ኢየሱስ ክርስቶስ ዘውትር ምሳኻሎ ኣባ ብሸይ ከመይ ኣለኻ ኣባ ዮሃንስ ኣነስ ብሕትውና ካብቲ ናይ መጀመርታ ንላዕሊ ከም ዘፍቅርካ ኮይኑ ይረኣየኒ ኣሎ ጽቡቕ ኣለኻ ፍቁር ሓወይ እንታይ ከም ንገብር ክነግረና ምእንቲ ናብ እግዚአብሔር ጸሎት ንዕርግ ንነዊሕ እዋን ድማ ንጸሎት ነቕሑ ሽዑኻ መልአክ እግዚአብሔር ተገሊጹ ነፍሲ ወከፎም በበይኖም ንኽነብሩ ሓበሮም እዚ ድማ ነቲ ናይ ድሕነት መንገዲ እግዚአብሔር ዝመደበሎም ንኽመርቹ ደስ ይበልካ ሕሩየይ ብሾይ መነኮሳን ነዝገዳም ዝመልእዎ ክሰደልካየ ኣቡኻ ንዓይ ከምልኹን እዮም እሞኸ ኣብዚ ገረኻ ክትድግፎም ዲኻ ነንሕዶም እንተተፋቐሩ ትዛተይ እንተኽበሩ ክድግፎምን ክባርኾምን እዩ بغمز خا ورا أبا قدوس بشي أب كله تفلت بزحات تمهار خا نبروم كمن فساوي تمرتون تحتن أنون بزوح تمهارو زوم قدوس أبو زيوم كا عبي أبنت نكريستياناوي هوات كم تأزاز وانجيلز فتسأمو يوم زعابي صقا حدا فلاسي زغبرو كل غزي قالو ادنغيو زربحاو مسمعي ابابي موا غزي ابيهر نفسهم يعرف سبح التوخحاتو من كلو مجمريا قرب سق يبلو يستنتنو دحاري ملسو مخنياتو مصحف قدوس كمزي يزبل حدا سب نمسمع قلطوف نمزراب كا دنغاي يخون كالق نجر كالو كبلكم زدلي كل سرحنا قدوسن اب قدم እግዚአብሔር قبولن نخخون ننحد حدنا مفقار كن لمد علن ولا حمق زغبرنا انتخونه قدم خالوت مفرادنا نفسنا نفرد بميزاننا يطقمي زيكونه بحلنا اب كل تغباراتنا خا قدم زخونه وساني موسان اصبقنا نحسب مخنياتو قدوس حواريا باولوس كمزي يزبل كل ነገር ተፈቅድልይ كل ግን አይጠቅምንዩ ግን ከና አንተ አይጠቅመን ያቦና ሳቦና ሉቃስ እንታይ ጌርካ ዋ ናቦና ሉቃስ ከም ዝረከብኩም ዳ ከመይ ገረም ፈሪጦም ስማዕ በልክ ነገረካ እንታይ ከም ዝጠቅመካ ዝኾነ ውሳኔ ኣመንጎኻን መንጎ ኣሕዋትካን ጽልእ ዘየምጽ ንዝኾነ ካብኦም ድማ ዘየኾሪ ወዩን ኣብ ህይወቱ ዘየብላሹን ይሰማማዕዩ ዝኾነ ውሳኔ ኣመንጎኻን ኣመንጎ ኣምላኽን ድልድል ዘይፈጥር ይሰማማዓካ እዩ ከመይ ጌርና ኸ ናብዚ ውሳኔ ንወጽሕ ብጸሎት ምስ እግዚአብሔር ተዘራረብ ንሱ ድማ ክሕብረካ እዩ ኣነ ድኹሜ ኣነ ኣይግባአንን እዩ ኣነስ ድኽመተይ ክሳብ እንታዩ ቅንዑን ጌጋን ዘይፈልጥ እየ ሓብረኒ ኣምላኸ ይበሎ ጸሎት ዞም ደቀይ እቲ ሓንቲ መንገዲ ወትሩ ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እተራኸበና ኣነ ግን ብዙሕ ክጽልም ምስ እግዚአብሔር ክዛርም ፈቲነ እንታይ ከም ዘሎ ይፈልጥ ኣይነበርኩን ዘረባይ እውን ምጥርናፍ ይዓብየኒ ጸሎት ዝጥርነፍ ቃላት ኣየድልየኑ ዝወደይ ልብኻ ክዛረብ ግደፎ ስለ ፍቅሩን ስለ ኩሉ ሰናያቱን ኣመስግኖ ኩሉ ሽግርካ ተንትነሉ ጸርካ ኸኣ ናብኡ ደርብዮ ኣቦና ብሾይ ከመይ ገይሩ ሓደ ወዲ ሰብ ሰሙን ወይ ክልተ ሰሙን ከይደኸመን ከይሓመመን ክጸውም ይከኣሎ ብጸሎት ብልምምድ ረድኤት እግዚአብሔር ብምሕታት ናይ መባልዕ ሓሳባት ምቁራጽ እዩ ቃል ኣምላኽ ከምዚ ይብል ሰብ ብኩሉ ቃል ኣምላኽ እምበር ብእንጀራ ጥራይ ክነብር ኣይክእልን እዩ ከምኡውን
أنا هبست هيوت يبل كريستوس هبست هيوت نازم دقي أمبر مغوي كونن نهو ازيو اتكاب سماي زورده هبستي اتكابو زبلعك نزل عالم أيتأمنيو فقاتكم انت دا خوينو أبونا زيادة بابرهلنا حبزي هبست زي زبلعي نايزل عالم هيوت علوه اتا أنا زهبو هبستخاء اتم انت بزحات نحرقات حاتيات زتقرسي سقايو حدا ودسب كاب سقان دمن ولدك زيابير زوتر اندا تقبله نزم دراوي هبست ايكدليونيو ولا ما يون مخنياتو كريستوس بتهياو قالو كمزيبل أنا فلفال ماي هوتي بخمس دقائق منفس قدوس كحداتيو هلاوي وين يبلون كلنا خاء أملاك حدا مغانون أمننا أمين أملاك سقال بيسو بكريستوس تغليس انت خوينو أملاك كريستوس مالتيو كريستوس كا أملاكيو سلازي منفس قدوس أرلاينات يبلون كلنا من نصحف قدوس كم زنببنايو أنا أبو كم زلخو أبو خا أبا يالو مالت كلت يوم حدا منفس قدوس يدلني يرون تزخون أنا أبون منفس قدوسن حدا إنا مبالي سبحان الله كنصلي خلنا بسمعون والدن طراي كنبل مالت ديو منفس قدوس يلن اوه بخمس خا منفس قدوس كحداتيو هلاونات ون يبلون سلام نعاها زقرم انتايو تزقرم ازان زنبيل بيتكا صنيح كاين اوه سلام انتاي كسلست متحزال لون مخنياتو كل نجر بسلستنات يزمل ابن والدن منفس قدوسن منفس قدوس الله ديو منفس قدوس كام مجمرتا نبره كاب ابن كاب ولدن كا فصوم ايتفدين مجمرتا تقس مصحف قدوس كمزي يبل املاخ بمجمريا سماين مدرن فطره مدر دما برخان طرايان نبرت صلمات كا ابل علم عمق نبره منفس املاخ دما ابل علمات يزمبي نبره إسحاقياس نبي كأ منفس እግዚአብሔር أبا إمو مخنياتو اندخاتات كبسرك أبي إنيو ممهرنا قدس باولوس ون حادقوا بزي منفس قدوس إيسوس أملاخيو كبل أي كإلنيو قويتا إيسوس كريستوس بقالو مسغانا يخنو نهاوارياتو خمزي بلو كيدمو نخلهم أحزاب بسم آبن والدن منفس قدسن اندات مقكم دك مزامرتي قبروهم كمون تدعى خوينو زروانا يسوا عايزو كل جيجايو مسرة زي بلغ حدات كحدات مالت انتاي مالت يعدى حدات مالت انصار سرعات توهدو بيتي كريستيان زخونة مرتيو اكزابير مسكن أبونا أبو شيء تقنع من زمهارونا وزا قالي أملاخي مسكن اتفقنا نيرنا أنا حتى سبي أملاخي إكزابي قريب للي حتى سبي كب حياتي ناقفني أتو كاب دخام نايمن قد تعرف نعاتو نشتاق تعرف دحرزنا وعق عزو دخين كأخا تخون ما يكف السلك أقرخه دحرزنا وعق عزو دخين كأخا تخون
حرويي بشوي كبرنا أخاي خون أمل أخاي أنا شيء أيقبع أنني سياق أكب صنيحه بل تسيق أمو كابزا مايزي أستي يفتبنا أنا يسمع أكون الله استدعى زودي أمانا نبنا يسمع أكون الله تحان من تهلك استزودي ربنا بس ما سلاسة ناوي كيدو تماي نغيت كوبنا انت ودي ستيلك كاندي ناي من تاي ما يخبنا زماي حصاب اغري إيسوس كريستوس واي وردثي انا حاتياتنيا خبز قدس ما يكسات زي وقعه واي وردت كاي ايقب انت يا ايقب ودي نأدام حاتيات كودق كاب جنت سجوج زجبرو زي مئزاز تراي እግዚአብሔር يحلخ يمحرنني يمحركان زودي كمي حاديركم أتو ستيفانوس كمي حاديرك أبا ماتياس لو مخ أنت همتي خلنا قرب زنابيلكم وإنجا مدام تسئلكم الله صبغ مبر بلن هلا وخا زنابيلس أب جزي أمتين كرم حيجي زعدكم زنابيلسي بفلس سسر حي مالدي إتن تتصنعاتن تراي مو نسوهم فلسطين نسرح ديو جزي زلوكم ويسي نصلوتن عاملخون كم نسمعوا زي سرح فلاسي يبل عنيو مصحف قدس كوا كم زيو زبل زي سرح هيبلع سب لما كاب ايد سب بايتصبه سمعن مو زحوي ماتيوس سمعي حراي ماتيوس حتى كاف غدا صقم يلن نسخه تفلت يخا مبزحتهم نبيات حجز كاب እግዚአብሔር كم زرخبو حقيدو حقها نابنت نبي موسى نبل فرعون ساران حساباتو كغيرلو فتنو كن بحاجز እግዚአብሔር انهلهم سعرم حقيدو صبوا الله أمون داويد سلمون إلياس قالوا تون السفر على بزحات نبيات أب إسرائيل نبرو حقيدو مو كميدا كريستوس سايلو تبلو ما منفس مسو خينو نحجزو كم تنسخاتكم تبلو كمي غيرو كم زبل عبي نبي እግዚአብሔር كسقل حدغو حقيدو هو حقها ما تستسال كريستوس هيكونن قال سبك خون الله تنبرت فتيخ ما رواتو ستيفانوس وانه ما غنزبك يغني اللي بالك خيد دقاق حيدومخ اولوه مدحاني هو تعبي وقلتاتنا يمسكل سنم انت زفسك قدوس دمكا او غويتاي نعاتياتنيا ودخا ماتيوس يقرق برلو كالا يعدلنا ينسا هبو او بعال لوهن معرثنيا لبي سبت فتو أملاك يقرتخ هبو سلام نعخم أبونا سخا مني خا أنا منوكوس ماتيوس يا أبونا نو أنا يفلت أكاني زودي كما يجيركم زي تفلتني أنا وكا ود مزمركم إيه سلامتا يا أبونا تقيمكمني
نسخا من يخاز ودي أنا ودكم ما توصي لكم أبونا نسخا ودي يكون كان سلمتاي داخم تقولوا أبونا نتسرائيلاوي سبعي زرخب كايو انتحيل كايو اتستسقل كريستوس هيكونن كالي مسبلكا كمل صلي كالكون مخنياتو علالي نيرو نو زودي ازي مترطارن غدلو امنتن يزرئي يغرق ورو لي أبوي بزي فلات تقاقي كريستوس مسكال استسقللو مخنيات مأنت خان مأنت حاتياتنا إذا عالمني كريستوس فردنا يجزي أبير زفت سمايو أدم مستقاقي نموت دمها مستفرده كريستوس كان مجزأت سيطان ناس أخوص عنا مسي كريستوس الزقبرو نعخان نعاين حاتياتني هاتيو مسكالو كميجر كاتخحد يفتي أبونا يقرق ورو لي ما أنت يدما تسأليو إكزابير يقريتها من تخدر ومنفس قدوس أحدو أملاك آمين كدني إكزابير مسقلو تتنقق ዝኾነ ሰብ ንእምነትካ ዝቃወም ብናይ ሓሶት ቃላት ከየታልሉኻ ኣቦና ቡሸይ ኣቶም ናይ ኣምላኽ ሰብ ክንዛረበኩም ደሊና ኣለና ሰላም ንዓኹም ይኹን ቅዱሳን ኣቦታተይ ንዓይና ሓጢኣተኛ ቡሸይ ምብጻሕኩም ዓብዪ በረኸት ረኺበ ኣቶም ኣቦና ኣመና ትሕትናኹም የሰክፈና ኣሎ ንዕኡ ተውዞም ደቀይ በጃኹም ኣቦና ንጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንኽንሪኦ ለሙኑልና መልክዑን ብርሃኑን ከነስተማቕር ከምኡ ድማ ኽባርኸና ሕራይ ኣቦታተይ ንዓይና ሓጢኣተኛ ቡሸይ ጸሎት ግበሩለይ እግዚኣብሔር ንዓኹም ክሓተልኩም መዳን ከኽእለኒ ጎይታዬን መድሓኒዬን ኣምላኸይን ኢየሱስ ክርስቶስ ኣሕዋተይ ደቅኻ ነቲ ሰማያዊ ሰብነትካ ክርእዩ ደልዮም ከምኡውን ነቲ ቅዱስ በረኸትካ ንኽቕበሉ ንዓይ ንሓጢኣተኛ ቡሸይ ድማ ንኽልምነሎም ሓተቱ በጀኻ ጎይታይ ድልየቶም ምልኣለዎም حري بوشي كالمصحاي معرابا افتقوبا خرخبكم يوبلم كبرن سلطانن مغوسن غرما نزل عالم نعخا يخون آمين تحقسوا أبوتاتي እግዚአብሔር ቅድም ፀሐይ ምዕራባ ኣብቲ ጎቦ ክረኽበኩም ይልሎ ክብርን እግዚአብሔር ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ናይ ደሓን ዳኣት ጎይለኹም ናበይ ትጎይለኹም ኣቦና ብሸይ ክርስቶስ ኣብ ዝጎቦ ክመጽእ ኢልና ተማልኣ ንባዝ ወደይ يقرأ قبر لي بتهوي خلهم تمال أن باز ودي أنا نبع عليك خير هيك قالكن نبيت خد اللخم هبو نأتلع على قوي خير اللخو بلو نعود حان كحجزكم أمونكم بيديب سيدي سكر
ፍቁረይ ክርስቶስ ሰማይ ዘይጸረተካ ምድሩን ክብርኻ ተንቀጥቅጥ ከመይ ሓጥእ ሰብ ከመይ ይጸረካ ፍቁረይ ብሾይ ስለጸርካኒ ሰብነትካ ይትንሽምሽኝ አንቱም አቦና ብሾይ ፀሐይ ዓሪባ ክርስቶስ ድማ ክሳብ ሕጂ ኣይመፀን መጺ ነይሩ ዘምደቀይ ንስኻትኩም ግን ኣይፈለጥኩሞን أبي أبونا كم يجيرون نحن يرأنين እታ ኣረጊት ሰብኣይ ኣብ መገዲ ዝረኸበኩም ክትሕግዝዎ ዘይደለኹም ንሱ ክርስቶስ እዩ ወይ ሓጢኣትና ኦ እግዚአብሔር በጃኻ በደልና ይቅረ በለልና ሸይ ንኺን ንህደም ቅድሚ ዘንበርበራውያን ምምጾም ከምዚ ክትብሉ ኣይተጸበኹምን ኣቦና ዮሐንስ ካብ ሞደት ፈርሂኹም እመኑኒ አቦና ከሞት አይፈራሕኩን አነ ዝፈራሕኩ ሓደ ካብ ዘንበርበራውያን ከይቀትለኒ እሞ ብሰንከይ ድማ ናብ ሲኦል ከይኣቱ እንታይ ፍለጥ አቦና ብሸይ ምናልባት እግዚአብሔር ዝመደበሉ ድሕነት ይህሉ አነ ናብ እምባ ቁልዛም ከይደ አቦና አነ ድማ ናብ አንሲና ላዕለዋይ ግብጽ ከይደ አቦና ጳውሊ ሰላም ንዓኹም ይኹን አቦና ብሾይ ኣብዚ ጥቃና አባን ሲና ይነብሩለው ሰሚዐ አቦና ብሾይ ኣብ ጥቃና ምንባሮም ንዓና ዓብ በረኸት እዩ ተኣምን ዶ ዝወደይ አቦና ብሾይ ን21 መዓልቲ ዝኣክል ነፍሶም ብጾም ከም ጸመድዋ እሞ ከዓ ባነን ጨውን ጥራዮም ዝበልዑ ድማ ሰሚዐ እወ ዝወደይ ኣብ ህይወት ምንኩስና ምስኣተው ጀሚሮም ጥዑም መባልዕ ኣይበልዑን በጃኹም አቦና ክትበጽሕዎም ኩልኹም እሳኹም ተማልኡኒ እንድሕይ ዝወደይ ከይወቕሱኒ ፈሪሄ ንስኻ ድማ ዕድመኻ ንእሽተይ ኮንክ ደሓን አቦይ ኣነ ኣብ ደገ ክጸንሕ ንስኹም በረኸቶም ዝተቐበልኩም ኣነ ድማ ትበረኸቶም ካባኹም ክቕበሎ ደሓን ዝወደይ ናብ እግዚአብሔር ንሕደጎ سلام نعخم أبونا بشوي سلام نعخم أبونا بأولي تاموح دحان كفلوا أنا تأفئكم من قد ما نويحني እግዚአብሔር ኃይል ይሃብኩም አውላ ሐወይ ንዑ ጥቃይ ከፈሉ ወይ ቆሲልኩም ጥቃይ ከፈሉ ካብቲ መሓልቲ ዝተራኸብና ላት ሒዘ ኣነ ኩሉ ግዜ መሳኸም ክኸውን መደብኩ ኣነ ኩሉ ግዜ ዝናፍቐኩም ትምኒተይ ድማ ከይተፋልና ክንነብር እዩ ጸሎት ንግበር አቦና እግዚአብሔር ናይ ልብና ድሌት ክህበናን بحنساو دما خنبر امين سمعن دو ابونا تايدا اني بيفامون ابدغ غديفكم نسو بعد ما نشتيو ابزم الله دما نعخم داس زي بلكم كي كوين لي انا كم اخونا يغبانني هو بعد ما نشتي كوانتون ነገር ግን ለባም بإيدو دما እግዚአብሔር ብዙሓት ሰባት ከዳሕኒ ብሾይ ፍቁር ክርስቶስ بحق ቅዱስ ይኹም አቦና ጸውዑ ወድሓን بفامن ወደይ ናዝ ወደይ ናና ብዝቅረብ በጃኹም አቦዬ
ካብቲ እግዚአብሔር ዝገበረልኩም ቅድስና ይዕልሉኒ ካብ ፍቅሪ እግዚአብሔር ንዓይ ዝገበረለይ ወደይ ንኽፈልጦ ትሕትና ናኽብሮትን ሂቡኒ ከምኡ ንዓይ ንኃጢአተኛ ምብጽሑ በረኸት ዘይግባአኒ ባርኹኒ ቦይ እግዚአብሔር ይባርኽካ ዝወደይ ክብርን መጎስን ሎሚ ንዘላለም ንዓኻ ይኹን ጎይታ አሜን ምሕረት የውርደልካ ሓወየ ንስኻ ነብስ ስጋኻ ብዙሕ ኢኻ ዘትከምካ ብሾይ ኣቦይ ኣነ ኣይግባአንን ኣቦና ስምዑን ኣቦይ ድኻመይ ምስ ድኻምኩም ኣይወዳደርን እዩ ንዓኹም እግዚአብሔር ተገሊጹልኩም ነብስኻ ምድካመይ ኣኽለካ ፍቅረይ ጳውሎ ድማ በለኩም እንታይ ሞ ንድኻመይ ምስ ድኻም ክርስቶስ ንሰብ ዝገበረሉ ክወዳደር እንከሎ أنتم قدوس أبونا باولي كساب بسجا زهلنا نفسنا تدكم قدمي موتنا ناب حمد مملاسنا سألي لي أبا بشوي أملاخ حيلي خفني بس كل حيلي دماغ سرح سلام نعهم قدوسان أبوتاتي أبونا أتنا تيوس زان سينا قدسناكم نعاي نبشوي حد أتنيا تبصح مسيكم كمون نعاي نحد أتنيا بأولي مسيكم أبوتاتي نعاي تسألي لي أنا حد أسابي زخلو زبالكم نعاي بقبأنني كمو هاي تبالو أبونا كفبالو عرفوا برخاتكم دماغ نقبل كفلوا نسخهم عبي قدس هبئكم أمنكم سنة دماغ عبي قد أخلوكم بحيلك زيابي دماغ قدام بسمكم كهناسيو مسانا زي تخدوا أبونا باولي بزحات من الكوسات مسانا خالد الزدليل له حراي بلو زي برغاتي هزقبال نخيد بلا أبوتاتي تأمن دو أبونا بشي حجي مسقالك أب منكوسان كوفي لامري أيام بحقي كما يجرون دا صباح بسكتيس صلوت كنقبرين أزبلونا نا بسكتيس كبصحو بحور عطت حموشة معتي زد اليوم كما يجرون دا آخركم بيوم سيتايا بشوي حيلي خطركب إخا أنا أخيرني أبونا قريبة نفس مايك خيط نزم دراوي سقا خقدفو منفسي دما نابق زيابير نوابي أخذ ملسي أنا دما عرفي እግዚአብሔር حيلي هابكا بشوي حواي እግዚአብሔር ጥዕና ይሃብካ ምሕረት ድማ የውርደልካ ንዓና እውን ኣይግባአናን እዩ በረኸትኩም ክንቅበል ንደሊና ولا نوحد قزي እግዚአብሔር ይባርኽኩም ትፈልጡ ዘምደቀይ እዘን ዓመታት ኣብ ደብረ ሸሂድ ዘሕለፍክወን ቅድሚ ዝኾነ ሰብ ብዛዕባ ይመስምዑ ንዝን ዓመታት እዩ እግዚአብሔር ዓስቢ ዝኸፍለኒ እግዚአብሔር የበርታዕኩም ሕይወትኩም ድማ يبارككم بأنت فقر بيت كريستيان قويتاين أملاخين فقر يسوس كريستوس منفسي
وقدسنا أبونا بشي زعرفلو علات بلت 15 ورشوعات 410 دحر لدة كريستوس إيو أما بل 9 أدميون دما عرفو استقبروا له بوتا دما أب منايت صقر تغا أن سينا إيو ودحريو بغوابي 3 ورحي دما أبونا باولي بعلات 17 ورح 410 دحر لدة كريستوس عرفو نو كم فقال إجزابير كلتين نصحات نفسات أي تفعلاليان أب مفارق 5 كفل زبن أرسانيوس بعل أنسينا نتريساني أبونا بشي نبار شات بهال قدام كغيرو مدبي أب مركب ناخدو كلو دما اتا مركب ريساني أبونا باولي تقبيرو ملوز نوربوتا دو بلد نتريسا دما بسرعات على العلم بقونينا أبنو بشي ريسا أمبرو أب مفارق تشعي كفل زبن ببصو وقدوس أبونا يساب قدامي مبل 52 باتريارك اسكندريا نتن ريسا اندقنا نام مركب على يبوان بمخنيات زدما عبي بعال تقبره منقصات قنام أبنو بشي بمسقانان زمارين تقبلوهم مسريساني أبنو بأولي جيرم دما بعبي كبري أبتي قدام أمبروهم كساب حجي ريسهم أوشتي أتي قدام يركب صلاتهم من بركتهم من مسكولنا حزب كريستيان يخون كبرن جرمان وداسين أملكون لإجزابير أملاخ لومن نزل على من يخون آمين Thank you.